باب 20. یوسف فرعونٚ خوابَ تعبیر کونه. 2 سال کی بوگوذشته، فرعون خواب بیده کی نیلٚ روخانٚ ورجه بپا ایسه و هفت‌تأ چاق و چله گاب روخانٚ جا بیرون بموییدی و لوله کله دورون چرا کونن دیبید. بزین هفت‌تأ گابٚ دیگرم بیرون بموییدی کی هچین خاشَ مأنستید. اشأن او هفت‌تأ چاق و چله گابأنَ بوخوردید. فرعون ایتأ خوابٚ دیگرم بیده کی ایتأ گندمٚ ساقه سر هفت‌تأ خورمه خوشه بوجور بمویید. اوشأنٚ دونبالسر هفت‌تأ خوشه‌یٚ دیگر بوجور بموییدی کی گرمٚ باد اوشأنَ بوسوجانه بو و او خورمه خوشه‌یأنَ فوردی. فرعون خوابٚ جا ویریشته و پریشانَ بوسته کی ا خوابأنٚ معنی چیسه؟ اون تومامٚ کسأنی‌یَ کی مصرٚ دورون خواب تعبیر کودیدی دوخوأده و خو خوابأنٚ تعبیرَ اوشأنٚ جا وورسه، ولی هیکس اوشأنٚ تعبیرٚ جا چیزی نأنستی. وختی کی ا خبر فرعونٚ ساقیأنٚ رئیسٚ گوش فأرسه، فرعونَ بوگفته: می خوابَ ایتأ زندانی کی عبرانی بو تعبیر بوکوده و اطویی بوبوسته کی بوگفته بو. فرعون فوری یوسفَ زندانٚ جا بیرون بأورده و خو خوابأنٚ تعبیرَ اونٚ جا وورسه. یوسف بوگفته: خوداوند خوأیه تره واخبرَ کونه. 7 سالی کی امون دره، مصرٚ دورون فراوانی به، ولی او سالأنٚ دونبالٚ سر 7 سال قحطی ایه. یوسف فرعونَ ایتأ راه نیشأن بده کی 7 سال فراوانی دورون محصولأنَ انبارَ کونید کی قحطی دورون مردوم ویشته‌یی نیمیرید. فرعون یوسفٚ راهنمایی‌یَ دوست دأشتی و قوبیل بوکوده و یوسفَ بوگفته: خودا تره تومامٚ ا چیزأنٚ جا واخبرَ کوده. هیکس تی مأنستن حکیم و عاقل نییه. تومامٚ مصرٚ سرزمینٚ مسئولیتَ تره فدم. فقط منم کی تی جا پیله‌ترم. فرعون ایتأ جٚه خو انگشترأنَ یوسفٚ دس تأوده و ایتأ طلایی گردنبندم اونٚ گردن و یوسفَ زن و زندگی فده. او موقع یوسف 30 سال دأشتی. اون مصرٚ دورون تومامٚ کارأنٚ ره جٚه همه‌تأن پیله‌تر بوسته. اون مصرٚ جا جیگایأنَ سر زه‌یی و محصولأنَ انبارَ کودی و مصرٚ انبارأنَ گندومأنٚ جا پورَ کودی.